لېكسىيىمىزنى داۋاملاشتۇرىمىز، ۋەتەنداش. ئەندىكى لېكسىيە مۇنداق. ئەۋۋەل چىسلا 2021-يىل 8-ئاينىڭ 18-كۈنى، ھەپتىكى چارشەنبە. ماۋزۇ مۇنداق: شى جىنپىڭ دۇنياغا ۋە جۇڭگوغا تەھدىت دەپ كۆرسەتتى. غەربنىڭ پوزىتسىيىسىدە سۈپەت ئۆزگىرىش يۈز بەردىمۇ؟ ماۋزۇلۇق خەۋەر 8-ئاينىڭ 17-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ھەپتىنىڭ 5-كۈنى، يەنى 8-ئاينىڭ 13-كۈنى ئامېرىكىنىڭ كاپىتالىستلىرىدىن داڭلىق مەبلەغ سالغۇچى جورج سوروس ۋول كوچىسى گېزىتىدە شى جىنپىڭنىڭ مۇستەبىتىزملىك سىياسىتى جۇڭگوغا تەھدىت ماۋزۇلۇق ماقالە ئېلان قىلىپ، مۇنداق كۆرسەتتى: شى ئەپەندى پۈتۈن دۇنيادا ئېچىۋېتىلگەن جەمئىيەتنىڭ ئەڭ خەتەرلىك دۈشمىنىدۇر. كۆپچىلىككە، پۈتۈن جۇڭگو خەلقى زىيانكەشلىككە ئۇچرىغۇچىلاردۇر. بۇ ماقالە كۆپ دىققەت قىلىشقا ۋە كۆچۈرۈپ تارقىتىشقا مۇيەسسەر بولدى. گېرمانىيە ئاۋازى شەنبە كۈنى ماقالە ئېلان قىلىپ، شى جىنپىڭ توغرىسىدا يېزىلغان ماقالىنى تونۇشتۇردى. گېرمانىيەنىڭ قىزىق نۇقتا ژۇرنىلىدا بۇ ماقالە توغرىسىدا مۇنداق كۆرسىتىلدى: جۇڭگودا يەنە ياۋۇز ماۋزېدۇڭدىن بىرسى پەيدا بولدى. ھەمدە بىر يول، بىر بەلباغ سىياسىتى بىلەن چەت ئەللەرگە زىيانكەشلىك قىلدى، دېيىلدى. نېمىشقا غەربنىڭ نەزىرى كېلىشىپ ئالغاندەكلا بىر يەردىن چىقىدۇ؟ بىرلا شى جىنپىڭغا باغلىنىپ قالىدۇ. نېمىشقا ئۇنىڭغا سەلبىي باھا بېرىلدى؟ شى جىنپىڭ دۇنيانىڭ سىزىقلىرىغا دەسسەپ سالدىمۇ؟ سوروسنىڭ، يەنى جورج سوروسنىڭ، كاپىتال سالغۇچى جورج سوروسنىڭ بۇ ماقالىسىدا مۇنداق كۆرسىتىلدى: پۈتكۈل جۇڭگو شى جىنپىڭنىڭ زىيانكەشلىكىگە ئۇچرىدى. چىكاگو ئۇنىۋېرسىتېتى پروفېسسورى تېڭ بياۋ مۇنداق كۆرسەتتى: ئىچكى ۋە خەلقئارا ھەر خىل كىرىزىسلەرگە تاقابىل تۇرۇش ئۈچۈن شى جىنپىڭنىڭ ئوتتۇرىغا چىقىپ، مۇستەبىتىزملىق سىياسەت يۈرگۈزۈشنى تاللاپ ئالدى جۇڭگو كومپارتىيەسى. ئۇ مۇنداق كۆرسەتتى: جۇڭگونىڭ كوللېكتىپ مۇستەبىتىزمنى شەخسىي مۇستەبىتىزمگە ئايلاندۇردى. سوروس بۇ ماقالىسىدە مۇنداق كۆرسەتتى: جۇڭگو تەيۋەننى قوراللىق بىرلىككە كەلتۈرۈشى مۇمكىن. ۋلادىۋوستوكنى جۇڭگونىڭ زېمىنى دەيسەن. نېمىشقا ۋلادىۋوستوكنى بىرلىككە كەلتۈرمەيسەن ياكى ۋلادىۋوستوك توغرىسىدا ئالاقىدار تەرەپلەر بىلەن سۆھبەت ئۆتكۈزمەيسەن؟ تېڭ بياۋ مۇنداق كۆرسەتتى: ئادىللا ئىككى نۇقتا. بىرىنچى نۇقتا، شى جىنپىڭ خوڭكوڭ، ئۇيغۇرىستان دۆلەت ئىچى ۋە سىرتىدا قىلغان قىلىقلىرىدىن غەرب دۇنياسى شى جىنپىڭنىڭ ھەقىقىي ماھىيىتىنى تونۇپ يەتتى. ئىككىنچى نۇقتىدا غەرب دۇنياسى جۇڭگو كومپارتىيەسىنى تونۇپ يەتتى.